أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حمزہ زبر أ، حمزہ زیر ای، حمزہ پیش او، أ ای او. ہا زبر ہا، ہا زیر ہی، ہا پیش ہو، ہا ہی ہو. عین زبر ع، عین زیر عی، عین پیش عو، ع عی عو. حا زبر حا، حا زیر حی، حا پیش ہو، حا حی حو. غین زبر غ، غین زیر غی، غین پیش غو، غ غی غو. خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، خا خی خو. قاف زبر قا، قاف زیر قی، قاف پیش قو، قا قی قو.